дам насиҳат бо нагел малоӣ просто кайф неки нестам одами дуди и ҷашта мезанем тавлака қатъи тути ё бикашем мушток бикунем рифма далчиша просто ҳарфи донишҷӯро бугӯй ки ин кора наки ин хатоа бира ин китоб бихон бира китоб бихон ҳар рӯз агар ба ҳам гуфтам мегирӣ намехонад дар реп мефаҳмондам ки китоб майли нахон ва каме бадтар ояндаша нишон медодам да бугӯем дар реп ки ба чӣ ҳолатҳо мераса одами ки ҳам хел мекунад به یکان سخن در خاموشی میفاره شوم ماشین زبی عاشقی داره یاشی تا کما باشم تو باشی به یکان سخن در خاموشی در تایید میرزد من میشینم تو نمیشوه ببینیم که من مثال یگان کسا جنگ میکنم یگان کسا یگان گپی بد میگم سخت میگم آواز ما بلند میکنم خوبش میام مثال مصلحت میکنم در استودیو همون از میکروفون میشینیم جنگ کردن میکروفون تربیه میتیم و میکروفون به ما یگان جواب دادن نمیتونه ای درونگو شما میکنه پچق شیناسا کار دارن در اینترنت میکنن چق چق دست سعلی سید ما یگلا دارم کانتاکت 15% نزدیکم دیگرش پستا پونتان برای مشوقه میتونی خرید لولایه یگان جو کم نمیشه Молодой преподаватель – это молодая кровь, это человек, который тебя понимает. بخوام خوش گیرم علما سلفی کدا پارتون در اینستاگراما تو کی همه مرافا کی نکنن فکری وقت عقیب گردوندن تو روننده تقدیرت کی بدن бори аввал ҳамҷо назди президент бармон кардам ва як бугем хона омадам падарам гуфт ки хай молодец خونم رپی ترسی اوزی یا چیزای ادیمو میکنم شدی من